پاپ نگر، پاپ نگر. جيڪڏهن ٻيو ڪو به سردار بالاچ خان جي لاء پنهنجي دل ۾ اهڙي سوچ رکي ها ته هن جي دل هن جي سيني مان ڪڍي پنهنجي هٿ تي رکان ها، پر تون ڀاء آهين سردار بالاچ خان جو، تنهنجي لاء اهڙو حڪم ناهي. حڪم جا غلام، هاڻي اهو ٻڌاء ته تو واري آقا اسان جي لاء ڇا حڪم ڪيو آهي؟ ٻڌاء. هڪ زنجير توهان جي پيرن ۾ آهي. ٻيو زنجير توهان کي ڳچيء ۾ وجهندس. جيڪڏهن سردار بالاچ خان لاء ڪو به گٿو لفظ ڳالهايو. پنهنجي سردار کي چئو ته مون کي آزاد ڪري. هي قيد، هي قيد مون کان برداشت نه ٿو ٿئي. غلام، تون به پنهنجي آقا کي ٻڌائي ڇڏ ته روشن تنهنجي قيد ۾ هوندي به تنهنجي هر حڪم جو انڪاري آهي ۽ رهندو. مان به نٿو مڃان اهڙي ظالم سردار کي. توهان جي مٿي ۾ شاهنواز خان تڏ ويهاري ڇڏي آهي. پر منهنجي هڪ ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏيو. هي قيد توهان کي تيسيتائين ڪاٽڻو آهي. جيسيتائين بالاچ خان جي مرضي آهي. جنهن ڏينهن هن مون کي حڪم ڪيو نه، توهان جون منٺيون وڍي ڇڏيندس. اهو ياد رکجو. مٺل جي ڌيء متيون منجهائي ڇڏيون آهن. مٺل کي مڃائي نه ته بالاچ خان هوش وڃائي ويهندو. سردار سائين، مشڪل آهي مٺل جو مڃڻ. مڃيندو ته مٺل جو پيء به منهنجي راڄ ۾ رهندو ۽ منهنجو حڪم نه مڃيندو. سردار سائين، مٺل لڏو کڻي ايندو. رابيل کسي وٺندوسانس. پوء مٺل وڃي ته ڀلي وڃي. منشي، مٺل جي ڌيء منهنجي دل جي پسند آ. سردار سائين، ڇوڪري آهي ته ملوڪ، پر مٺل به ته مڃي نه. روز مٺل سان ملندو ڪر منشي. ۽ مٺل کي راضي ڪر ته رابيل کي هن محل جي راڻي بڻايان. سردار سائين، مٺل کي به غم دل وانگر ڄئون ڌمال پاڻهي راضي ٿي ويندو. گلاب صحيح ٿو چئي سردار سائين. راڄ جي ماڻهن کي منٿ ڪندؤ ته مٿي تي چڙهي ويندا. ڏيونس ٿا ساٽو. پاڻ ئي سڌو ٿي ويندو. نه حاڪم نه، ائين نه ڪبو. مٺل کي محبت سان مڃائبو. هڪڙي ڳالهه ذهن ۾ رکو، جيڪڏهن مٺل رات جي پيٽ ۾ لڏو کڻي هليو ويو نه ته مان توهان کي زنده ڪونه ڇڏيندس. سردار سائين، مٺل هر وقت اسان جي نظر ۾ هوندو. سردار سائين، مٺل جي مجال آهي جو ڳوٺ ڇڏي ويندو. اسان مئائون جو مٺل ائين نڪري ويندو. سردار سائين، مٺل کي ڌرتي جي مٿان ته وڃڻ ڪونه ڏينداسين. جي ڪوئي وانگر زمين ۾ ڏر هڻي نڪري ويو ته پوء اسان جو ڏوهه ناهي. سردار سائين، مٺل ڳوٺ مان ڀڄي ڪونه سگهندو. ڪهڙي به طريقي مٺل ڳوٺ يا تر ڇڏي ويو نه مان توهان جي جسم تان گوشت روڙي وٺندس. سردار سائين، هنن جي آسري مٺل ڌيء پرڻائي ويندو ۽ اسان کي وري پوء خبر پوندي. بابا سائين، منٺار کي چئو ته اهو مٺل تي نظر رکي. منشي، تون اسان کي صفا ڪونه ٿو ڀانئين. جيڪڏهن وقت آيو نه ته خبر پئجي ويندئي ته گلاب ۽ حاڪم ڪيڏي ڪم جا ماڻهو آهن. وقت آيو نه توهان ڳولي ئي نه لڀندؤ. ڊاڙون نه هڻو ڊاڙون. نه ته ملهار کي چوندو سو وري ٻڌندو وڻ سان. منشي، ملهار نورل جي چوڻ تي مٺل جي ڌيء جو آسرو پليو يا چوان منٺار کي ته کڻيس سر. بابا بابا سائين ملهار آ ضديرو پر وري به ڏسان ڳوٺ جو چڪر هڻان ٿو خبر پئجي ويندي ته ڪير ڪيتري پاڻي ۾ آ. وڃ منشي، پر مٺل تي هٿ هلڪو رکجانس ۽ چئجانس ته رابيل کي اجازت ڏي ته ٻڪريون چاري. ٻاهر ايندي ته ديدار ته ٿيندو نه. منشي جيستائين رابيل کي پنهنجي ڪنوار بڻايان، تيستائين ديدار ٿيندو رهي ته بالاچ خان واڳدار آ. ادا اڪبر، توهان ته ڳوٺ ڇڏي اچي هتي ويٺو. اسان ڏاڍو آزار ۾ آهيون ادا. هڪ پاسي اهو سردار بالاچ خان، ٻئي پاسي مٽن جون مهربانيون به ٻڌايومانء ادا. اهڙو ڪو راڻو ملڪ ۾ رهيو ئي ڪونه آهي، جيڪو اسان جو داد فرياد ڪري. ادا مٺل، نورل کي اهڙو عمل نه ڪرڻ گهرجي ها. چاچا مٺل، جيڪڏهن ملهار جي دل ۾ خير آ ته پوء توهان رابيل جو رشتو ملهار سان ڪيو نه. نه شيردل نه، ملهار ساڻ سڱ ڪونه ڳنڍيندس. منهنجي ڌيء ۾ نوري کي ڪاڻ نظر آئي آ. هاڻي هن گهر ۾ منهنجي ڌيء ڪهڙو سک وٺندي؟ ڀيڻ رابيل تي شڪ ڪرڻ به گناهه آهي چاچا. رابيل ته پٽن جهڙي ڌيء آهي. سڀ بالاچ خان جا ڪيڏا آهن شيردل. رب بالاچ خان جو سر کڻي ته تر ۾ سڪون اچي ويندو. مان ته انهي بالاچ کي هڪڙو ڏينهن به هن ڌرتيء تي برداشت نه ڪيان. پر ڇا ڪيان چاچي کي؟ چاچو مون کي روڪيون ويٺو آ. هن جي ڪري پنهنجو ڳوٺ ۽ توهان کي ڇڏي هتي اچي دربدر ٿيو آهيان ادا. پوء به شيردل خون خون پيو ڪري. ادا اڪبر واپس موٽي هل يار. زندگيء جو ته ڪوئي ڀروسو ئي ڪونه آهي. گهٽ ۾ گهٽ هڪ ٻئي جا ڪلهي ڪانڌي ته ٿينداسين ادا. بالاچ خان جون بڇڙايون پاڻ بيان ڪري وئين ادا مٺل. پوء به چوين ٿو ته ان جي ڳوٺ هلي ويائون. اڪبر، ظالم کي ته ڊگهو رسو آهي، پر هڪ ٻئي جا حال ڀائي ته ٿينداسين نه يار. چاچا مٺل، مون ته چاچي کي ڏاڍو چيو آهي ته واپس پنهنجي ڳوٺ هلون. پر چاچو انڪار ڪيون ويٺو آهي. واپس هلڻ واري ڳالهه کي نه ڳوهيو. نورل واري ڳالهه جي پچار ڪيو. آخر ڪجي ته ڇا ڪجي؟ ڪرڻو وري ڇا آهي ادا؟ هن نوري ته سڱ ڇني ڇڏيو آهي نه. هاڻي ٽٽل کي ٽاڪو ته ڪونه هڻبو ادا اڪبر. ادا مان ان ڪري آيو آهيان شيردل ڏي ته ملهار کي سمجهائي هو غمدل وارن کي نه روڪين ته هو رشتو ڪن مون سان. شابس تئي چاچا مٺل. مان ملهار کي ڪيئن چوان ته هو پنهنجي مڱينديء کي غمدل جي ڪنوار ٿيندي ڏسي. توٽ، چاچي مٺل کي ته جواب به رشتي کان پاڻ ڏنو آ نه ملهار وارن. ته پوء ٻين کي روڪي رابيل جي زندگي ڇو ٿا برباد ڪن؟ ملهار جيڪڏهن مون سان ملندو ته مان ان کان ان جي پيء جي بيواجبي ضرور پڇندس. پر چاچا مٺل توکي به مان ائين ڪونه چوندس ته ملهار جي مڱ جو غم دل گهوٽ ٿئي. شير دل مان ڇا ڪيان؟ زهر کائي مري وڃان؟ نه ته رابيل کي گهٽو ڏيئي ماري ڇڏيان؟ تون ئي ٻڌاء ته مان ڇا ڪيان؟ چاچا توهان جذباتي نه ٿيو. مان ملهار سان ملندس ته ان کان پڇندس ته آخر هن جي دل ۾ آهي ڇا؟ پوء ئي توهان ڪو فيصلو ڪجو. ها ادا مٺل، تڪڙ نه ڪر، نورل کان متان ڪا ڀل ٿي هجي ۽ وقت ان کي سمجهائي. سردار بالاچ خان جيڪا مون کي عزت ڏني آهي نه، اها مان بيان نه ٿو ڪري سگهان گوهر. ڪاڪي مٺل جي ڌيء رابيل ملهار جي مڱ آهي، مان ڇو وٺان؟ توهان سڀ منهنجي پويان ڇو پيا آهو؟ ڀلا مون کي چريو ڪندؤ ڇا؟ وهاب، تنهنجو ڀاء توکي مياري ڪندو. ڪجهه ڏينهن مٺل سان اهڙي ڳالهه نه ڪجو. امان، منهنجي همت کي حاڪمن ڪهاڙي ۽ ڪات سان ڪپي ذرا ذرا ڪيو آهي امان، هاڻي بس. بالاچ خان جي بڇڙائي کي باهه ڏئي ساڙيان. تون گهڻو نه سوچ، بسم الله ڪري ماني کاء. بالاچ خان ته ظالم آهي ظالم. پر ماسڙ، ماسڙ به منهنجو ٽڪو مان ڪري ڇڏيو. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. ادا اسان کي بس آهي، ڇو ته پرائي چڪايل مڇي به ناهي وٺبي. اسان ملهار جي مڱ ڪونه وٺنداسين. پهريان سوچي ها نه غمدل. هاڻي جو مٺل کي رشتي کان جواب ٿا ڏيون ته نورل توهان ۾ ڪهڙو فرق رهندو؟ مان به انهي ڳالهه جي پريشاني ۾ ادا راهب. پر خبر ناهي غمدل پير پوئتي ڇو ڪيا آهن. توکي سردار بالاچ خان روڪيو آهي يا پنهنجي دل سان اهو فيصلو ڪيو اٿئي؟ سردار بالاچ خان جيڪا مون کي عزت ڏني آهي نه، اها مان بيان نٿو ڪري سگهان گوهر. ڪاڪي مٺل جي ڌيء رابيل ملهار جي مڱ آهي، مان ڇو وٺان؟ توهان سڀ منهنجي پويان ڇو پيا آهو؟ ڀلا مون کي چريو ڪندؤ ڇا؟ وهاب، تنهنجو ڀاء توکي مياري ڪندو. ڪجهه ڏينهن مٺل سان اهڙي ڳالهه نه ڪجو. ته غمدل رابيل جو سڱ نٿو وٺي. ڪجهه وقت غمدل سوچي، متان دماغ صحيح ٿي وڃيس. منهنجو دماغ صحيح آهي. توهان سڀ منهنجي پويان ڇو پيا آهيو؟ توهان مون کي اهو ٻڌايو ته مان اهڙو گهنگهر پنهنجي ڳچي ۾ ڇو پايان، جنهن جو وزن کڻي ئي نه سگهان؟ ادا، توهان مهرباني ڪري ڪاڪي مٺل کي جواب ڏيو. غمدل، مون کي ڀلا اهو ته ٻڌاء، رابيل تي جيڪو نورل الزام هنيو هيو، اهڙي ڳالهه ته سردار توسان ڪو نه ڪئي آهي نه، جو تون باغي ٿيو بيٺو آهين. منهنجو ته ڳالهائڻ غمدل کي وڻي ئي ڪونه ٿو. پر غمدل کي اها خبر پهريان به ته هئي نه ته نورل نياڻي تي الزام هنيو آهي. نورل واري الزام کي منهن ڏئي ويا آهن نه. تون نٿو سمجهين ته ڳالهه چرچي کان چڙهيل آهي. سمجهاء پنهنجي ڀاء کي، ٻيلي مٺل جو ٽڪو مان نه ڪيو. مٺل جون سڀني سان چڱايون آهن. ادا راهب، پاڻ ٻڌاء غم دل جي ڳالهيون. هاڻي ڪيان ته ڇا ڪيان؟ وهاب، ڪاڪو مٺل ويچارو اڳي ئي سورن ۾ آهي. ويتر ٻيلي، اڃا توهان ان کي سور نه ڏيو. توهان تڪڙو چاچي مٺل کي جواب نه ڏيو. مان وري به غمدل کي سمجهائيندس، من هو سمجهي وڃي ته بدنامي کان بچي وڃو. چاچي مٺل جي عزت به رهجي ويندي. امان، مون کي ماني نٿي وڻي. مون کي زهر ڏي ته کائي ننڊ ڪيان. هميشه جي لاء سمهي پوان. امان، مون کي وقت ڏاڍو ٿڪايو آهي. مان ٿڪجي پئي آهيان منهنجي جيجل ماء. رابيل، تون ته همت واري ڌيء آهين. تون اهڙيون ڳالهيون ڇو ٿي ڪرين؟ امان، منهنجي همت کي حاڪمن ڪهاڙي ۽ ڪات سان ڪپي ذرا ذرا ڪيو آهي امان، هاڻي بس. بالاچ خان جي بڇڙائي کي باهه ڏئي ساڙيان. تون گهڻو نه سوچ، بسم الله ڪري ماني کاء. بالاچ خان ته ظالم آهي ظالم. پر ماسڙ، ماسڙ به منهنجو ٽڪو مان ڪري ڇڏيو. امان، او منهنجي مٺڙي ماء، هن رابيل کي تنهنجي ٿڃ جو قسم امان، مان اهڙو ڪو به گناهه ناهي ڪيو امان. مون کي تو تي پڪ آهي رابيل، تون اهڙيون ڳالهيون نه ويچار. مٺل کي به تو تي شڪ ته ناهي؟ امان، مون بابا جي شرافت کي ماڻهن تماشو ڪري ڇڏيو آهي. بابا جي اکين جا ڳوڙها مان نٿي ڏسي سگهان. بابا جي اکين جا ڳوڙها مون کي مياريون ٿا ڏين. امان تون مون کي موڪل ڏي ته مان مري وڃان. نه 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 رابيل اهڙيون ڳالهيون نه ڪر. رب سائين توکي منهنجي حياتي به ڏي. تون اهڙيون ڳالهيون ڪندينء ته مٺل ۽ منهنجو ساهه بند ٿي ويندو. نورل سڱ ڇڃيو آهي. ملهار، مارل، سارنگ، حاجل سڀ تنهنجي جهوري ۾ جهرن پيا. ڪنهن جي به جهوري رابيل جي نصيبن کي مٽائي نٿي سگهي امان. امان منهنجا نصيب ئي کوٽا نڪتا. امان امان هاڻي تون رڳو الله سائين کان دعا ڪر. دعا ڪر ته منهنجو دم ئي هليو وڃي. رابيل تنهنجي دم سان ئي اسان جو دم آهي. بس هاڻي دعا ڪر مٺل ۽ آئون مري وڃون. تنهنجي مرضي آ ڀلي پئي اهڙيون ڳالهيون ڪجانء. مهڪ ته پئي انهي بالاچ خان کي. امان امان تون بابا کي چئو نه ته غم دل سان منهنجي شادي نه ڪرائي. ان سان منهنجو گذارو نه ٿيندو امان. ماڻهن جون مياريون ۽ ميڻا مٺل کي چريو ڪري ڇڏيندا رابيل. ماڻهن کي خوش ڪرڻ جي لاء منهنجي دل تي ته ڇري نه پير امان. امان مان زنده آهيان. منهنجي دل جا ٽڪرا ٿيندا ته آزار ته ٿيندو نه. باقي وڌيڪ بابا ۽ تنهنجي مرضي. مان ڪوشش ڪندس ته مٺل مڃي وڃي پر آهي ڏاڍي مشڪل ڳالهه. خير تون ماني کاء. الله ڪندو خير ٿي ويندو. کاء ماني تون ماني ته کاء. کاء کاء ڏس ڏاهي ڌيء نه کاء. مان به ڏسان ته اهو وهاب پنهنجي ڀاء کي ڪيئن ٿو گهوٽ ڪري. چاچي مٺل کي ڪاوڙ گهڻي هئي. وري به مان هن کي مڃائي ويندس. پر تون جذباتي نه ٿيجان. متان ماڻهو ماري وجهين ۽ رابيل ويچاري رلي وڃي. ملهار جيڪڏهن خون ڪرڻو به آ نه ته بالاچ جو ڪنداسين. جيڪو سڄي معاملي جي جڙ آ. سڀ تنهنجي محبت آهي. جيڪا غلام بڻائي بيٺي آهي. نه ته محبوب سائين منٺار ڪنهن جو حڪم مڃي ائين ٿي نٿو سگهي. مڃ حڪم مار ماڻهو. مون توکي روڪيو ته ڪونه آهي پر پنهنجي گناهن ۾ مون کي شريڪ نه ڪر. پاپ نه ڪر پاپ نه ڪر پاپ نه ڪر پاپ نه ڪر. ملهار، بالاچ بگهڙ آ بگهڙ. ان جي ڳالهين ۾ اچي چاچي نورل نياڻيء تي ايڏو وڏو الزام هنيو آ. چاچي مٺل سان ايڏو وڏو دشمن هو. ابي برابر ڪلور ڪيو آهي پر هاڻي ماسڙ به ناحق ٿو ڪري. شير دل غم دل وارن سان مٽي ماسڙ کي ائين ڪرڻ نه گهرجي ها. تنهنجي پيء جو ان کي جواب ڏنو آ ته پوء چاچو مٺل ڀلا ڌيء جو ڪري ته ڪري ڇا؟ مان پنهنجي مڱ ڪنهن ٻئي جي ٿيڻ ڏيان؟ تنهنجي به مرضي آهي. جيڪڏهن رابيل جو ٻيو گهوٽ ٿيو نه ته ان کي ڳڀا ڳڀا ڪري ڇڏيندس. پر پهريان پاڻ کي معياري مڃو. ابي جي لاء مون وٽ معيار آهي ۽ رابيل جي لاء منهنجي دل ۾ عزت آهي. پر ماسڙ ته اهو غلط ٿو ڪري نه شير دل. هاڻي تون پريشان نه ٿي. چاچي مٺل کي مان سمجهائيندس. پر تون به چاچي نورل کي سمجهاء ته بالاچ وڏو ڪوڙو ماڻهو آ. ان ڪميڻي جي چوڻ تي نياڻيء جي عزت جا بکيا نه وٽيڙي. ماسڙ کي تون سمجهاء. باقي ان غم دل وارن کي مان پاڻ سمجهائيندس. مان به ڏسان ته اهو وهاب پنهنجي ڀاء کي ڪيئن ٿو گهوٽ ڪري. چاچي مٺل کي ڪاوڙ گهڻي هئي. وري به مان ان کي مڃائي ويندس. پر تون جذباتي نه ٿجان، متان ماڻهو ماري وجهين ۽ رابيل ويچاري رلي وڃي. ملهار جيڪڏهن خون ڪرڻو به آ نه ته بالاچ جو ڪنداسين، جيڪو سڄي معاملي جي جڙ آ. بالاچ خان منهنجي دل تي بار آهي، پر ان غمدل کي پهريان آئون موريء جو توڏو ته ڏسيان. منهنجي مڱ ۾ اکيون ٿو وجهي. نه ملهار نه، وهاب کي انهي ڪم لاء چاچي نورل اجازت پاڻ ڏني آ. سو به چاچي مٺل جي اڳيان وڃي چيائينس ته توهان ڀلي پاڻ ۾ وڃي رشتو ڪيو. شير دل، يار ڪجهه به ڪري ماسڙ وارن کي مڃاء. غمدل وارن سان رشتو نه ڪري. تون هاڻي پريشان نه ٿي، سڀاڻي مان پاڻ ايندس. هاڻي هل ته هلون گهر، ماني کائي پوء تون ڀلي هليو وڃ. نه يار، مون کي ماني ڪونه ٿي وڻي. سڀاڻي مان تنهنجو انتظار ڪندس. ٺيڪ آ؟ ٺيڪ آ بابا. محبوب سائين روز ايترو ناحق نه ڪر. منٺار جي سيني ۾ به ته گوشت جي دل آهي نه، جنهن کي تنهنجي بي رخي ڪمزور ڪري وڌو آهي. پٿر جي سيني ۾ پٿر جي دل هوندي آهي ۽ پٿر پاڻي ڪونه ٿيندا آهن. تون سنگدل آهين. توسان حق ڪرڻ وارو تنهنجي هٿان مري ويندو. تون ان کي ماري ڇڏيندين. سڀ تنهنجي محبت آهي جيڪا غلام بڻائي بيٺي آهي. نه ته محبوب سائين منٺار ڪنهن جو حڪم مڃي. ائين ٿي نٿو سگهي. مڃ حڪم، مار ماڻهو. مون توکي روڪيو ته ڪونه آهي، پر پنهنجي گناهن ۾ مون کي شريڪ نه ڪر. مان مياري آهيان تنهنجو محبوب سائين، پر سردار سائين جو حڪم مڃڻ منهنجي مجبوري آهي. بابا جي حڪم تي گناهه ڪندين ته قيامت ۾ دوزخ جي باهه تنهنجو مقدر هوندي. باقي تنهنجي مرضي آهي، پنهنجي آقا جو حڪم مڃ يا منهنجو مشورو. سوا گهڙي ته به ايترو جلدي وڃين ٿي؟ اکين جي سڪ ته پوري ٿئي. خبر ڪونه هئي ته تون در تي بيٺو آهين، نه ته ٻاهر ڪونه اچان ها. ۽ ٻيو ته توکي اهو وسارڻ نه گهرجي ته منهنجي شادي ٿي چڪي آ. مان نٿو مڃان هن شاديء کي. تنهنجي نه مڃڻ سان ڇا ٿيندو؟ منهنجي پيء منهنجي شادي ڪرائي آ. مون مڃيو آهي پنهنجي شادي کي ته پوء تنهنجي نه سان ڇا ٿيندو؟ محبوب سائين، تو هن شاديء کي مڃي ورتو ته پوء منهنجو ڇا ٿيندو؟ منهنجي نصيبن مون سان ڪونه رهائي. تنهنجا نصيب خبر ناهي ڪهڙو ڪلور ڪندا. تنهنجي بي وسي ۽ بي رخي منٺار کان ڪو نه ڪو ناحق ضرور ڪرائي وجهندي. پهريائين تون سڪندر خان جي ڪري مون کان ڪاوڙيل آهين. جيڪڏهن تنهنجي گهوٽ جو سر کنيم ته تون مون سان الائي ڇا ڪندينء. اڃا ته وقت جو انتظار ٿو ڪيان. ڏسان ٿو ته منٺار جو نصيب ڪهڙي راند ٿو رچائي. پاپ نگر، پاپ نگر.